ke para jemaah tua yang perempuan dan jemaah yang masih bosnya. Malam ini saya berhajat untuk memohon daripada rakan-rakan para jemaah untuk membacakan surah Yasin, doa selamat dan tahlil arwah ikhlas untuk di ikhlas untuk memohon kepada Allah SWT supaya sahabat saya yang berbahagia Datuk Suhaili binti Abdul Rahman yang akan menjalani pembedahan buah pinggang hari Sabtu ini 6 hari bulan di Hospital Bakar Bincourt Kuala Lumpur dimudahkan segala urusannya dan sembuh penyakit yang dihadapinya. Dan dalam pada yang masa yang sama juga mendoakan supaya isterinya Datin Suraya binti Hamdi penderma buah pinggang juga dalam keadaan yang selamat selepas pembedahan yang berjaya nanti. Pada masa yang sama juga saya mohon supaya tahlil arwah dibacakan khusus permintaan saya untuk arwah-arwah Haji Kubiran bin Kastawi, Haji Abdullah bin Ali, Muhammad Sahid Ibrahim, Hajah Salihah binti Mubarak, Hajah Nuraini binti Abdullah dan Suci Hati binti Sampun. Yang lain itu saya rasa Ustaz akan sampaikan. Sekian, bila kita beri hidayah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Seterusnya hajat juga daripada hamba Allah, tak tahu siapa nama, ya, untuk kita bacakan macam disebutkan Datuk tadi juga lah, iaitu ini Cik Zulkifli bin Tubi, ya, daripada saudara usaha kita itu kembali, ya, beliau tahap kanser tahap 4, ya, mohon kita doakan lah mudah-mudahan dengan berkat surah Yasin dan doa kita ni diberkati oleh Allah SWT untuk supaya memudahkan segala urusan, ya, supaya sembuh insyaAllah. Kemudian juga tahlil arwah kepada ahli badan khairat kematian kita, iaitu Zaitun binti apa? Harun? Makno, ya. Cik Zaitun binti Makno yang telah kembali ke rahmatullah dua minggu yang lepas, dan ini minggu yang ketiga, ya, kita baca Yasin, ya, untuk ahli barang kharat kematian kita, ya. Selain itu kita doakan untuk ahli keluarga kita, ya, dan seterusnya kepada kaum muslimin dan muslimat yang telah kembali ke rahmatullah. Astaghfirullahalazim alladzi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu ilaihi. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. الفاتحة ويس إلى أرواح والدينا ولوالدكم وإلى أرواح المسلمين والمسلمات كافة عامة وإلى حضرة النبي مصطفى رسول الله صلى الله عليه وسلم وآله وأصحاب الكرام الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa sallim. Bismillahirrahmanirrahim. Yasin wal Qur'anil Hakim. Innaka laminal mursalin ala siratin mustaqim. Tanzilal Azizir Rahim. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أغناقهم أعلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن يحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أوصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مشرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين. اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلية إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون.
إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعم إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يقسمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون
ونفق في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمر ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل
كل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما
واسع كرسي السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أستغفر الله العظيم، أستغفر الله العظيم، أستغفر الله العظيم. أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الله هي موجود، لا إله إلا الله هي المعصورة، لا إله إلا الله سيدنا محمد، لا إله إلا الله، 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 لا إله
illallah la ilaha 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 illallah Muhammad Rasulullah kalimatu haqi alaiha na'ya wa alaiha namutu wa biha nabasa insyaAllah ta'ala min aminin al-fatiha a'udhu billahi min shaytanir rajim bismillahirrahmanirrahim alhamdulillahi rabbil alamin arrahmanirrahim maliki yawmiddin iyaka na'budu wa iyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladhina an'amta alaihim ghairil maghdubi alaihim waladdallin آمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا حامدا حمدا شاكرا حمدا صابرا حمدا يوفي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع أحوال الآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بأقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات سبحانك لا نحصي ثناء عليك كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت ولك الحمد بعد الرضا اللهم صل على سيدنا محمد في الأولين وصل وسلم على سيدنا محمد في الآخرين صل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين صلي وسلم على سيدنا محمد أتى ترث الأرض من عليها وأنت خير الوارثين اللهم اجعل وأنسي وتقبل ثواب ما قرأنا من القرآن العظيم وما حللناه من لا إله إلا الله وما استغفرنا وما قلناه من يا الله وما صلينا على نبي محمد رسول الله صلى الله عليه وسلم في هذه الساعة المباركة هدية منا واصلة ورحمة منك نازلة وبركة شاملة وصدقة متقبلة نقدمها ونهديها إلى أدرة سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ما إلى أروي أزواجي وذرياتي وأصحابي والتابعين وتابعي التابعين له بإحسان إلى يوم الدين اللهم ثوابا مثل ثواب ذلك مع مزيد بإحسانك إلى أروي من استمعنا هنا بسببهم وخصوصا إلى روحي المرحوم أجي قبرا بن كستوي وإلى روحي المرحوم أجي عبد الله بن أجي علي وإلى روحي المرحوم محمد سعيد بن حسين وإلى روحي المرحوم هجة صالحة بنت مفرد وإلى روحي المرحوم هجة نورين بنت عبد الله وإلى روحي المرحوم وإلى روحي المرحومة سوتياتي بنت سنبون وإلى روحي المرحومة زيتون بنت مأمنون وأصولهم وفروعهم ومن ينتسب إليهم أجمعين أرسل الله ثواب منا إليهم واجعله نورا يسعى ويتلألأ بين أيديهم وضاعف له رحمة ورضوانك علينا وعليه اللهم اجعله فكاكا له من النار ونجاة له من النار وسترا له من النار وفداء له من النار اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم ثم ثواب مثل ثواب ذلك إلى أرواح والدينا ومشايخنا
مشائخنا ووالديهم ومشائيهم وجميع المسلمين من مشارق الأرض ومغاربها. اللهم اجعل في صائفنا وصائف والدينا وسادات الحاضرين ووالدي وعم الجميع برحمة ورضوان. وادخلنا وإياهم في فسيح الجنان يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام. اللهم انكم من ذيك القبر والنخول إلى جنتك جنات الخلود إلى ذل ممدوء وماء مسكور وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا يا أرحم الراحمين. اللهم أنزل الرحمة والمغفرة والصحة والعافية علينا يا الله برحمتك يا أرحم الراحمين. اللهم أنزل الرحمة والمغفرة والصحة والعافية على أهل البيت. اللهم أنزل الرحمة والمغفرة والشفاعة على أهل القبور. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اجعل قبرهم روضة من رياض الجنة ولا تجعل غفرة من النيران. اللهم جملنا بالعافية والسلامة واقنا بالتقوى والاستقامة وعزنا من موجبات الندامة إنك سميع الدعاء. بسم الله الشافي بسم الله الكافي بسم الله المعافي بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. اللهم ادفعنا البلاء والوباء والغلاء والفحشاء والزنا والربا والمئن وسوء الفتن ما ظهر منها وما بطن عن بلادنا هذا خاصة وعن سائر بلاد المسلمين عامة يا رب العالمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم اختم لنا بحسن الخاتمة ولا تختم علينا بسوء الخاتمة. وصلى الله على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. قبل الله منكم. السلام عليكم ورحمة الله وبركاته. Kita sambung sedikit terjemahan surah Yasin. Itu pada malam ini kita sambung dengan ayat yang ke-7. Ayat surah Yasin yang ke-7. Yang lepas kita baca ayat yang ke-6 iaitu liyunzir qauman ma unzira abahum fahum ghafilun, yang bermaksud supaya engkau memberi peringatan dan amaran kepada kaum yang datuk neneknya telah lama tidak diberikan peringatan dan amaran, sebab itulah mereka lalai. Jadi Nabi diperintahkan supaya memberi peringatan kepada kaum-kaum kafir, iaitu kaum-kaum Quraisy yang ketika itu yang dah lama dan juga nenek-nenek mereka yang dah lama tidak diberi peringatan ataupun diberi teguran tentang penyembahan Allah Subhanahu Wa Taala, menyembah Allah Subhanahu Wa Taala yang esa. Kemudian laqad haqqal qawlu ala aktsarihim fahum la yu'minun. Maksudnya, demi sesungguhnya telah benarlah seksa mereka, seksa neraka seperti yang difirmankan oleh Allah atas kebanyakan daripada golongan mereka itu, berpunca kerana kebanyakan daripada mereka tidak mau beriman dengan Allah Subhanahu Wa Taala. Jadi Allah perintahkan Nabi supaya memerintahkan orang-orang Quraisy ketika itu supaya beriman dengan Allah Subhanahu Wa Taala, dan ingatkan mereka bahawa sekiranya mereka tidak beriman maka mereka
akan ya, sekiranya mereka tidak beriman, maka mereka akan mendapat balasan seksa ya, daripada Allah Subhanahu wa Taala. Itu seksa, seksa neraka ya, yang digambarkan oleh Allah Subhanahu wa Taala kepada Nabi Muhammad sallallahu alaihi wasallam dalam peristiwa Isra Mi'raj. Nabi dilihatkan tentang seksa-seksa neraka, dan itulah yang Allah nak supaya Nabi ceritakan kepada mereka-mereka ini yang tidak menyembah Allah Subhanahu wa Taala, kerana mereka menyembah batu-batu berhala yang berada di keliling Kaabah ketika itu, yang terdiri daripada yang bernama Al-Lata, Al-Manada dan Al-Uzza. Kemudian berkaitan dengan itu juga, mereka juga tidak diingat, mereka juga dah diingatkan supaya mengikut Nabi SAW ya, kerana Nabi itu diutuskan untuk menyampaikan risalah Allah SWT. Mereka juga diingat supaya ikut Nabi. Tetapi malangnya, sepatutlah mereka ini diseksa ya. Kenapa? Kerana mereka tidak mengikut Nabi. Mereka menentanglah Nabi. Walaupun ketika dulu mereka pernah ya, di zaman Bani Israel, mereka telah minta kepada mereka, kepada Allah, seorang Nabi. Bila Nabi, Allah turunkan Nabi kepada mereka, maka mereka tidak ikut Nabi itu. Bahkan mereka menentang Nabi itu. Seperti mana mereka menentang Nabi-Nabi yang sebelum itu, iaitu misalnya Nabi Ibrahim, mereka tentang ya, mereka bakar Nabi Ibrahim ya, tapi diselamatkan oleh Allah SWT. Nabi Nuh juga mereka menentang ya, akhirnya dimusnahkan oleh Allah SWT dan diselamatkan hanya sebahagian saja yang beriman dengan Nabi Nuh AS ya, antara yang menentangnya ialah anak Nabi Nuh dan isterinya sendiri. Itu juga dengan Nabi-Nabi yang lain. Nabi Isa ya, ya, disalib ya, dibunuh. Nabi Musa dihalau daripada negeri dia ya, daripada Mesir ketika itu oleh Fir'aun. Jadi memang layaklah ya, mereka ini mendapat seksa daripada Allah Subhanahu wa taala, seperti mana yang disebut oleh Allah Subhanahu wa taala dalam surah Yasin ini ayat yang ketujuh, iaitu laqad haqqal qawlu ala aktsarihim fahum la yu'minun. Aku lukuh lihaza wa astagfirullah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.